Unit 7, it is important to help. Hello everyone, how are you? This is unit number 7. We're talking about some grammatical rules, okay? طيب خلينا نقرأ هون number 1, read and circle. Nadia, hi Fatima. I am going shopping this afternoon. Would you like to come with me? Fatima, I am sorry. I cannot, Nadia. I am going to see my grandmother. She is unwell. I am taking her some lunch. Nadia, oh dear. Has she been to the doctor, Fatima? Yes, she has. The doctor was very kind to her. To her. Nadia, that's good. Okay. Have or has the doctor given her some medicine? Has the doctor gave her some medicine, Fatima? Yes, she has. My grandmother took her medicine this morning, Nadia. That's okay, Fatima. She hasn't eaten anything this morning. Mom has made her some lentils. Vegetables for lunch. Nadia, that's kind. Your grandmother will be hungry now. Can I come with you? I'd like to help. Fatima, yes, of course. I'd like that. طيب, before we go, هنا وحدتنا رح نحكي فيها أكتر برضو عن the present perfect, like the one before. هلا اليونت اللي قبلها, unit number 6, we talked about the present perfect وشرحناه كتير, وبعدين رح نحكي لكم عن review number 2. هلا خلاصة الموضوع بالنسبة لل present perfect, شو القاعدة الرئيسية قلنا؟ has and have or have مع ايش؟ مع past participle, يعني التصريف الثالث للفعل. يعني إذا بدنا نستخدم has, الضمائر رح نستخدمها حتكون he or she or it, but have نحكي they, you, I, we, زي ما حكينا بالفيديو السابق. Yeah. هلا هون I am going shopping, أنا رايح shopping, مش إن I've gone. ليه؟ لأنه عم بيسألها تيجي معي, so he's telling her that he is going shopping, أو she. Okay. فاطمة بتقول لا ما بدي أجي, أنا بدي أروح على grandmother, she's unwell, لأنها مريضة. Unwell يعني مريضة, she's not feeling okay. بعدين I'm taking her some lunch, محضرت لها أكل بطاطية. قلت لها oh dear, had she been to the doctor, إنها راحت عن دكتور. عم نحكي عن مين؟ عن grandmother, she المقصود فيها grandmother, عم تسأل عنها. فإذا grandmother هي عبارة عن she, فبالتالي رح تستخدم لها has. فعم نسأل has she been to the doctor, جاوبنا yes she has. مدامنا بلشنا في has في السؤال, رح أكيد نحكي has. تمام, has the doctor, أو yes she has, the doctor كان كتير كويس معها. بعدين برضو عم بسأل عن الدكتور, الدكتور شخص واحد, إذا نحكي عنه هي. فبالتالي الهي هي عبارة عن ضمير بياخد الهاز, so we must use has for the doctor. ما بصير أحكي have the doctor لأنه دكتور واحد, صح؟ أوكي؟ فهو ضمير هي, فبالتالي لازم نستخدم له الهاز. He has, so has the doctor given her some medicine, أعطاها دواء. قالت yes she has, أو الدكتور أعطتها دواء. My grandmother took her medicine this morning, أخذت دواها. قالت ممتاز, she hasn't eaten anything this morning, ما أكلت إشي. She hasn't eating, hasn't يعني لم تأكل. فإذا الشي بتأخذ has, مستحيل تأخذ ال have. She hasn't eaten. بعدين بنقول mom, برضو mom هي عبارة عن she, والشي بيأخذ has. She has made, ما بصير أحكي she have made. She has made her يعني الماما عملت لها some lentils, عملت لها عدس وشوية vegetables. قالت لها that's okay, that's kind, وإشي زي هيك. Now match and write answers. إذا بدكوا تفصيل أكتر عن موضوع the present perfect, you can go back to unit number 6
لا للإكسبلانيشن كامل، للشرح كامل موجود في يونت نمبر 6، شرح القاعدة بشكل مفصل. طيب let's move now to question number 2. بدنا نعمل توصيل وبدنا نكتب الانسرز. يس نمبر 1. Has Fatima has Fatima has Fatima's grandmother seen the doctor? Yes, she has. Has Fatima seen her grandmother today? No, she hasn't. Has the doctor gave her grandmother some medicine? Yes, she has. Has Fatima's grandmother eaten anything today? No, she hasn't. Has Fatima's mother made lunch for Fatima's grandmother? Yes, she has. Okay, يعني هذه الأسئلة أعزائنا زي هيك ممكن تجيبوها برضو بالامتحان. It might be used by teachers in examination, as you can see. Has Fatima's grandmother seen the doctor? شافت الدكتور؟ نحكي yes or no. هلا بالنسبة للأسئلة هاي انتبهوا، لما بلش السؤال بهاز أكيد رح نستخدم الهاز هون، alright؟ إذا كان الجواب yes نحكي yes she has. إذا كان الجواب no شو بدنا نحط على الهاز؟ no hasn't. hasn't يعني أو تحكوا has not أو تحكوا hasn't. هل شافت جدتها؟ لا. هل أعطاها الدكتور medicine دواء؟ نعم. هل الجدة أكلت إشي today؟ هون حكينا إنه she hasn't. alright. آخر شيء، هل أمها عملت lunch for Fatima grandmother؟ yes she has. كانت الأم عم تعمل طعام الغداء. طيب let's move now to page number 32. 32 يا أعزائنا. هلا هون شو المطلوب منا؟ هلا انتبهوا لكتير، هذا السؤال كتير مهم. بدنا نستخدم مزبوط ال present perfect. يعني في حالة السؤال شو بدنا نعمل؟ بدنا نحط الهاز أو الهاف بالبداية، معروف. Yeah. بعدين بحط الضمير المناسب اللي هو he or she or they or we whatever. بعدين بنحط تكمالته لهذا الضمير، التكمالة إيش؟ الفعل يعني اللي هو ال PP. بعدين بتحطوا لي إيش؟ التصريف الثالث للفعل. طيب شو التصريف الثالث؟ من وين نجيبه؟ من هون from the box. cook شو ال PP تبعته؟ cooked. ما هو التصريف الثالث إله؟ cooked. يعني ممنوع تستخدموا هاي الكوك وتحطوها مباشرة هون، لا، القاعدة بتحكي إنه يعني بعد الهاز بدنا نحط ال PP إله التصريف الثالث للفعل. سي شو التصريف الثالث إله؟ سي سو. لا سو هو الباست سمبل. سي سين سين. طيب الهاف هاد هاد. البوتون بوتون. البوت معروف ما بتتغير، لا بوت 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 بضلها زي ما هي بالماضي وبالبي بي كمان نفس الشيء. سو إذا هاف بتصير هاد، البوت بتضلها بوت، التيك شو بتصير؟ تيك كن، برضه الهاف حتصير هاد. بعد ما حولناهم هدول الأفعال in the box we have to use them here. هاي كون استخدمتيهم cooked، هون استخدمتي هاد، هون استخدمتي هاد، هون استخدمتي taken. taken not taken taken. alright. وعندي هون البوت رح تضلها بوت زي ما حكينا، يعني هاي مش الأولى، البوت الأولى هي التصريف الثالث. أوكي هلا هاي أجوبتنا فيكم تنقلوها. let's read them now. number two. has he put on a plaster? plaster. حط هو اللزاء؟ ما حط اللزاء. no he hasn't. كيف نعرف؟ هاي محطوط إكس هون عندك، لما يكون عندنا إكس هون يا سادس شو بدنا نحط؟ بدنا نستخدم النو. يعني غلط وقت تستخدموا الياس، إذا هدول التكات بتساعدنا. يلا إذا في عندك هون تك إكس يعني كروس، بدنا نحط نو هي هازنت. طيب نمبر 3. has he had an injection؟ injection yes he has. أها ممتاز، أخذ إبرته؟ نعم. نمبر 4. has he cooked lunch؟ no she hasn't. أها نو. أوكي نمبر 5. has he had a drink of water. water? No, he hasn't. No, he hasn't. Okay, 6. Has she taken her medicine? Yes, she has. Okay, let's go to number 4 now. في number 4 حكينا look and write. شو يعني look and write؟ بدنا نطلع نقرأ وبدنا نكتب. طيب هلا كيف بدنا نعرف بدنا نستخدم ال yes أو يعني بدنا نستخدم ال not ولا لا؟ بدنا نطلع على الإكس الموجودة. يعني هون إن هو ما شاف الدكتور،
هون إنه هو عمل واجبه، هون إنه ما كتب الإيميل، وهكذا نفس الشيء تانيات. يعني إذا بدنا نحكي عن طارق، طارق ما شاف الدكتور، كيف رح تصير؟ hasn't see the doctor. seen the doctor. يعني الفعل اللي هون كلياته رح يتحول للبي بي. هدول الأفعال الرايت رح تصير written، الهاف رح تصير had، الدو رح تصير done، احفظوهم يا سادس. التيك رح تصير taken، والسي رح يصير seen، والكوك هيصير cooked. alright، يلا نبلش الآن نقرأهم. Tariq has done his homework. Tariq hasn't written an email. Tariq has cooked breakfast. Tariq has taken his medicine. Tariq hasn't had a drink of water. Excellent. إذا من وين عرفنا has ولا hasn't؟ من التكات. Yeah. هون إنه he's done، هيو عمله. إنه هون he hasn't، ما كتب. He hasn't written، فبنكتب هون hasn't. هون إنه أكل، فبالتالي he has cooked أو طبخ. هون إنه أخذ الدواء تبعه، so he has taken. نحكي عن طارق، فبالتالي لازم يأخذ يا has يا hasn't. آخر واحد have، ما شرب الدواء أو ما شرب المي، فإذا he hasn't had a drink of water. Very good. Yeah. Now let's move to 33. في عنا هون برضو رسالة من إبراهيم to his aunt، اسمها سهام. إبراهيم كتب رسالة إلكترونية إيميل لعمته سهام. أوكي، منها نحن رح نختار شو بدنا نحط، has ولا have، كلياتها نفس الإشي، يا has يا have، يا hasn't يا haven't. يعني هون الشغلة الرئيسية نختار ما بين ال has or have. كيف رح نعرف؟ من الضمير. ال has دائما بياخدوا هي وشي وات، صح؟ والباقي باخدوا دائما ال have. يلا، do you want to read the email؟ no. why؟ okay. alright. طيب إذا شو حكى إبراهيم؟ بقول إبراهيم to his aunt سهام، how are you؟ I am with dad at the hospital in Karak. We have seen grandpa Faisal. He's feeling much better. He has been in hospital for 2 days now. He has had some breakfast this morning. He isn't very hungry, but he ate some bread and cheese. إذا إبراهيم عم بحكي وبطمن عمته عن أبوه، بحكي إنه he is in the hospital. Okay؟ إنه we، مين الوي؟ وي هو وجده، هو و his dad، نعم هو وأبوه مع جده راحوا، أو لا هن راحوا على مين؟ هن راحوا عند جده، جده فيصل هو اللي بالمستشفى. alright. طيب وي، في حالة الوي يا سادس شو رح نختار، has or have؟ الوي بدها have، فبالتالي رح نختار have seen وليس has seen. طيب نكمل هون، بحكي هون إنه صارت صحته أحسن. He has been، مش he have been، he has been. فإذا لأنه هي دائما بتأخذ الهاز، رح نختار الهاز. هو إله جده يعني بالمستشفى، هو أخذ أبوه راحوا عن جده. أوكي، قعد يومين بالمستشفى جده. He has had some breakfast، أكل فطور في هذا الصباح، مش كتير هو جوعان الآن، لكنه أخذ أو أكل شوية خبز وشوية جبنة. أوكي، بحكي الآن The doctors and nurses have been very kind. لأنه بنحكي لكم عن doctors وعن nurses، فإذا هذول مجموعة من الأشخاص، فبالتالي ما رح نستخدم has، رح نستخدم have. يعني يعاملون معاملة they، زي كأنه حكى they، والthey بياخذوا دائما have. A nurse saw him this morning and she checked his notes. She، عم نحكي عن she، has done وليس have done. She لأنها نحكي نحن عن nurse، عن الممرضة. She بتاخد دائما has not have. Some blood tests she will give him an injection soon. The nurse talked to grandpa and she was kind to him. Okay, إذا هون grandpa has taken his medicine and he has had a drink of water. He بنحكي عن grandpa، بحكي عن جده. جده رح يستخدم له أكيد hasn't، ما رح نحكي haven't. The doctor this morning، the doctor is visiting him after lunch.
اوكي رح يجي الدكتور ورح تيجي هون زي ما حكينا عن ممرضة كمان، اجوا شيكوا على حالته وبنحكي انه هي hasn't، ما بنحكي haven't لانه هي alright. The chefs in the kitchen have، لأن نحكي عن نحكي عن مجموعة شيفات، مجموعة طباخين. have مش has. some lamb yes lamb and rice for grandpa's lunch. I hope you are well. best wishes إبراهيم. إذا طبخوا له وجهزوا له كل شيء. إذا عرفنا كيف استخدامات الهاز والهاف، ما نخربط فيهم سادس، كتير مهمين. now let's read and circle by yes or no. يلا نشوف الإجابات. let's read them. طبعا هاي الأسئلة بناء على الفقرة اللي قرأناها. yes read them. he has had some bread and meat for breakfast. no. The nurse has given him an injection. أعطته إبرة ولا لسه؟ No. كانت بدها تيجي وتعطيه. Okay. He has taken his medicine. Yes. The doctor has visited him. No. Ibrahim's mom has cooked lentils and rice for grandpa. فايزل. No, أكيد لأنه she didn't cook meal for him. Okay, now let's move. الصفحة الأخيرة معانا في الوحدة. بحكي لك listen, write and say. It's a bird. It's very beautiful. It's a bird. It's very beautiful. طيب اللي بنسمع عندنا نسمع لهم هدول بالكاسات، بعدين بدنا نكتبهم زي ما هن مكتوبين بخط جميل وحلو. اوكي بس هذا المطلوب. write and say listen and check. هلا شو المطلوب منا هون؟ رح نستخدم شغله اسمها البط. اوكي نحكي انه هو ما اكل بسكوته لكن شرب شويه حليب. اوكي رح نستخدم they، رح تستخدمه هي مره رح تستخدمه اي، مره رح تستخدمه غاده، فنحن حسب السبجكت بدنا نشتغل. هنا معطينا they مع استخدام شو؟ مع الـ present perfect. إذا هون التركيز على كيف نستخدم present perfect. they haven't eaten a biscuit. بنحط فاصلة ونحط البط بالنص. But they لأنه بلشنا بذي بدنا نكمل بذي. But they've drunk some milk. إذا هون بدكم تستخدموا الـ present perfect، بعدين رح تحطوا but. هذا هو التركيب، يعني تركيب الجمل الموجودة. برضو رح نستخدم مرة أخرى لـpresent perfect. تمام؟ هيا haven't eaten، حطينا بعدين but بالنص، بعدين حكينا have drunk. مدام إنه في but معروف يكون جزء يكون بالنات وجزء تاني ما بده يكونش بالنات. number two غادة. غادة haven't. غادة اسم بنت، ما بنحط له haven't، بنحط له hasn't. hasn't tidied her bedroom but she has helped her mom. excellent. اذا غادة مدامها بنت نحط لها has، مدام عندي not بنكتب not. so has not ايش بعد ال has؟ قلنا لازم نحط pp. tidy ال pp تبعه هو tidied. اذا she hasn't tidied ايش her bedroom. هون نحط ال but بالنص. she لازم نحط but بعدين she لانه عم نحكي عن غادة. شي مالها ساعدت أمها. so she has helped her mom. excellent. number three نفس الشيء. three and four. I haven't written an email but I've taken some photos. excellent. yeah. four he hasn't been to the theme park but has been to the bird park. nine put a tick or a cross. هلا هون ضيع شوي بالنسبة لأربعة. he hasn't go to the theme park رح تصير gone. he hasn't gone أو been، تنتين صح مش غلط. إذا he hasn't gone أو he hasn't been to the theme park but هيز، يعني هاي الاس المقصود فيها هي هاز. اورايت الهيز الموجوده هون هي عباره عن هي هاز
gone برضه أو been بدكو إياه، بصير been وبصير gone. إذا استخدمنا been هون بنخلي been هون، إذا استخدمنا gone هون بنحطها هون. to the bird park. طيب هون انتو عنكو رح تحكوا عن حالكو، تمام؟ إذا إشي انتو عملتوه بدكو تحطوا له تك، يعني أنا رحت على المدرسة بنحط لها تك، أنا ما لعبت فولي بول بنحط إكس، تمام؟ نفس الشيء. هلا هون بناء على اللي كتبناه هون رح نحل هذا السؤال. يلا انتو بدكو تعملوا إيميل، كل واحد بيعمل إيميل إلى مين؟ إلى صديقه، تمام؟ نعم. طيب انت اقرأي لنا شو حكيتي. Dear Jude, how are you? This week I have going to school, but I haven't played volleyball. I have done my homework and I have done my math project. I have been visiting my grandparents, but I have helped my mom in the kitchen. Excellent. إذا نحن هون يعني إذا شغلة أنتوا عملتوها بتكون تحطوا I have gone to school، شغلة ما عملتوها بتقولوا أنا ما لعبت volleyball، I haven't played volleyball. إذا هاي هي إجاباتنا أعزائنا، فيكم تكتبوهم وتنسخوهم عندكم، وفيكم أنتوا تحطوا إجاباتكم اللي بدكم إياها، يعني ممكن أنتوا تغيروا عادي ما في مشكلة، مش إنه هاي معناها إجاباتنا هي الوحيدة الصحيحة. أوكي إن شاء الله إحنا راكم في ريفيو نمبر 2، المراجعة رقم 2، لا تنسوا تخبروا أصحابكم عنا. And we would like to help you if you need any questions. So please write your questions if you have some. All right. Well, have a nice day. Thank you. لا تنسوا تشتركوا بالقناة، تضغطوا لايك. إلى اللقاء.